تے اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال سٹی وچ، جتھے ایک نویں شاپ اوپن ہوئی ہے جی، 1 ریال شاپ، جتھے تساں کی ملی سکنی جی ہر ایک چیز صرف 90 روپے وچ۔ یہ ساریاں چیزاں جڑیاں ہیں جی تساں کی ملی سکنیاں 90، 90 روپے وچ۔ چھوٹی چیز چاہیے تاں وی 90 روپے نی، بڑی چیز چاہیے تاں وی 90 روپے نی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ تے اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال سٹی وچ۔ تے پار تساں کی نظر اچھنا ہوسی جی پرانا سرکاری ہسپتال۔ تے اس ویلے میں موجود ہاں جی اس نے بالکل پار سامنے، جتھے ایک نویں شاپ اوپن ہوئی ہے جی، 1 ریال شاپ ڈڈیال، جتھے تساں کی ملی سکنی جی ہر ایک چیز صرف 90 روپے وچ۔ تے باقی اس شاپا وچ جلساں جی، اس نے چیک کراساں کہ تساں کی اتھوں کیڑی کیڑی چیز 90 روپے وچ ملی سکنی ہے۔ ادا پوسٹر بھی لگا، تساں پتہ چلی سکنا جی اتھوں تساں کی کیڑی کیڑی چیز ملی سکنی ہے۔ فائنلی سیدھیاں اپر چلنے جی اور جلنے جی 1 ریال شاپ وچ۔ فائنلی اساں اس جگہ آئی گئے جتھوں تساں کی ہر ایک چیز 90 روپے نی ملسی ہے۔ یہ ساریاں چیزاں جڑیاں ہیں جی تساں کی ملی سکنیاں 90، 90 روپے وچ۔ چھوٹی چیز چاہیے تاں وی 90 روپے نی، بڑی چیز چاہیے تاں وی 90 روپے نی۔ ہر ایک چیز تساں کی ملی سکنی جی 90 روپے وچ۔ اگر تساں کی چیک کراں کیڑی چیز تساں کی 90 روپے چ ملی سکنی۔ تے سبھاں سوں پہلو اچھنے جی بچیاں والے ٹفن، جنہاں وچ او کھانا کھائی سکنے سکول۔ دو حصیاں والا وی ٹفن اتھے موجود ہے۔ اس تو بعد ایک حصے والا وی ٹفن اتھے موجود ہے۔ بڑا چاہینا تے اے ٹھیک ہے، اگر تساں کی نکا چاہینا تے اس واسطے اے ٹھیک ہے۔ اسی دو کھانے پئی سکنے، ایک چ روٹی تساں رکھو تے ایک چ سالن رکھو۔ اے تساں کی ملی سکنا اتھوں صرف 90 روپے نا۔ اگر ٹفن کھڑیا ہوا تے پھر ظاہر ہے نال پانی وی تے ضروری ہے۔ اس واسطے اے تک بچیاں والیاں بوتلاں وی اتھے موجود ہیاں۔ اے جڑیاں ہیں جی، اے وی صرف 90 روپے دیاں ہیاں۔ انہاں تساں چیک کرو، ماشاءاللہ کلر جڑے ہیں جی، او تے بہت ہی خوبصورت ہے اور بچیاں کی پسند وی ایسن ہے۔ تساں پتہ ہی ہے بچے جڑے پسند کرنے جی، او کلرفل چیزاں پسند کرنے۔ انہاں واسطے اے کلرفل بوتلاں اتھے موجود ہیاں۔ اگر بچے تھوڑے بڑے ہوئی جانے، انہاں واسطے سمپل بوتلاں وی اتھے موجود ہیاں۔ اے ساریاں بوتلاں جڑیاں ہیں جی، او صرف 90 روپے چ ہیاں۔ 90 روپے سوں 1 روپیہ اپر نہیں ہون گیا۔ اتھی تساں پھر اگر اگے اچھو تے اے تساں چیک کری سکنے ہو جی، مصالیاں والیاں بوتلاں۔ انہیں تساں مختلف قسم نے مصالحے بائی سکنے ہو، جڑے تساں روزمرہ گھر استعمال کرنے ہو۔ گرین کلر چ وی موجود ہے، بلو چ وی، اس بعد چھوٹے ڈونگے، اس تو بعد بڑے ڈونگے وی اتھے موجود ہے، جنہاں وچ تساں مصالحے بانا چاہنے ہو۔ اس بعد پلاسٹک وچ جگ وی اتھے موجود ہے، جے تساں کی ملسن ہے جی صرف 90 روپے وچ۔ اے اگر تساں گھر استعمال کرنے ہو نارمل روٹین، اس واسطے اے پلاسٹک جڑی ہے جی او بہترین ہے، کیونکہ ڈھینے وی رہن تے بھجنے نہیں ہے۔ اس نے نال ہی اگر تساں چیک کرو، تساں کی اتھے مختلف قسم نیاں ٹکڑیاں وی لبھی سکنیاں، پلیٹاں لبھی سکنیاں، جنہاں کی تساں اپنے بچیاں کی دے سکنے ہو جی۔ ظاہر ہے او سٹنے تے او بھجی جانے، انہاں کی تساں جا کھانا دیو، انہاں وچ دیو اور کھاسن وی، کیونکہ انہاں وچ تساں چیک کرو اگر اے کلرفل ہیاں۔ بچے جڑے پسند کرنے ہیں جی، او کارٹون اور کلرفل چیزاں پسند کرنے ہیں۔ اے پر تساں تکو ہے گھوڑا پیا، اے تساں تکو اس پر بھی کارٹون پیا ہوا ہے، ادھر جاؤ، اتھا بھی کارٹون پیا ہوا ہے۔ ہر پلیٹا پر ہر چیز ہے جا کارٹون پیا ہوا ہے جی، او الگ پیا ہوا ہے۔ صابن دانیاں پلاسٹک والیاں، اے جڑیاں ہیں جی، اے وی 90 روپے دیاں۔ اس بعد تساں تکنے سویٹ ٹرے۔ جڑے بچے کھیلنے گھر برف نے گولے وغیرہ بنانے، او انہاں وچ لائی سکنے، برف اور فریج رکھی سکنے۔ اے سٹینڈ تساں کی اتھے نظر آئی رہیا ہوسی ہے، اتھے تساں صابن رکھی سکنے ہو، اتھے برش وغیرہ ڈالی سکنے ہو، اتھے ٹوتھ پیسٹ ڈالی سکنے ہو۔ مطلب ایک اے چیز ہے، تساں مختلف چیزاں ڈالی سکنے ہو۔ اس بعد تساں کی نظر اچھنیاں ہوسن ٹکڑیاں، اے جڑیاں ہیں جی، اے وی صرف 90 وچ ہیاں۔ اور انہاں دی کوالٹی ہے جی، او وی ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ اے ساری جڑی ورائٹی ہے جی ڈونگیاں والی، اے وی 90 روپے چ ہی ہے۔ بڑے ڈونگے وی اتھے موجود ہے، چھوٹے ڈونگے وی ہے، روٹی والے وی ڈونگے ہے، اس تو بعد سالن والے وی ڈونگے ہے۔ جیڑا جیڑا تساں کی چاہینا نا، او تساں کی ملسی ہے جی 90 روپے وچ۔ ڈونگے تے تساں تکے، اس تو بعد اگر شکوراں اور ٹوکریاں تساں چیک کرو، اے تساں کی ملی سکنیاں ہیں جی 90 روپے وچ۔ اگر اے چیزاں تساں بازار وچ گھنو تے تساں چیزاں جڑیاں ملسن جی، او 250 سوں 300 ملسن ہے۔ اتھے اگر تساں گچھو تے اے تساں کی صرف ملسن جی 90 روپے وچ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی سجاوٹ والا سامان، اے جا تساں کی ملسی نا جی، اے وی 90 روپے چ ملسی ہے۔ اے سامان جڑا ہے جی سارا شیشے وچ ہے، اور جڑا ہے جی او وی پیارا ہے، اے وی 90 روپے چ ہے۔ اے جی چیزاں ہیں جی، اے ساریاں 90 وچ ہیں۔ جدھر جدھر تساں نی نظر جانی، اے ساریاں چیزاں جیہڑیاں ہیں جی، او 90 وچ ہیں۔ اس بعد نیچے پھل بوٹے پے، اے وی جیہڑے ہے جی، او وی 90 وچ ہے۔ ماشاءاللہ اگر تساں گھر رکھو تے خراب وی نہیں ہون گے، تے لگسن وی پیارے۔ اے 90 روپے وچ ہے۔ اے تساں چیک کرو، اے وی 90 وچ ہے۔ ماشاءاللہ انہاں نے کلر جیہڑا ہے جی، او بہت ہی پیارے، گھر پے وی رہن تے خراب نہیں ہونے۔ اتھا وی چیک کرو، ماشاءاللہ بہت ہی پیارے اور خوبصورت پھل بوٹے اتھا موجود ہے۔ سارے جیہڑے ہیں جی، او 90 روپے چ۔ اس تو نیچے اساں ایک سسٹم چیک کیتا بچیاں واسطے، کھیلنے واسطے۔ اے چیک کرو جی، بیڈ، اے تساں چیک کرو، کرسیاں، ٹیبل، سارا سسٹم اتھا موجود ہے۔ تساں پتہ ہے بچے گھر جیہڑے ہیں جی، او کھیلنے رہنے یا یہ سسٹم کرنے رہنے، انہاں واسطے یہ چیزاں اتھا موجود ہیں۔ اے جیہڑیاں ہیں جی، اے وی 90 وچ ہیں۔ اس بعد سپیشل بچیاں واسطے سرہانے، کلرفل سرہانے اتھا موجود ہے جی۔ اے جیہڑے سارے ہیں جی، او 90 روپے چ اور کارٹون وچ موجود ہے۔ بچے جیہڑے ہیں جی، انہاں کی پسند وی کرسن اور انہاں پر سیسن وی ہے۔ اس طرح نالے آپاں اساں چیک کرنے واسطے جی، اتھے اساں کی نظر اچھنیاں ہوسن پلیٹاں اور گلاس۔ گلاس جیہڑے ہیں جی، او وی ماشاءاللہ بہت ہی پیارے اور کلرفل ہے۔ اے جی گلاس ہیں جی، اے بچیاں والے۔ ماشاءاللہ نیچے اساں چیک کرو جی، پلیٹاں، ادھر پلیٹاں آئیاں، ادھر پار وی پلیٹاں آئیاں۔ اور اس تو بعد گلاس وی آئے سٹیل وچ۔ ماشاءاللہ اے تساں چیک کرو جی۔ منگے، اے منگے جیہڑے ہیں نا جی، او دودھ تولنے والے، پا دودھ، کلو دودھ، ادھا کلو دودھ۔ اے وی سارے جیہڑے ہیں جی، او 90 روپے وچ۔ اس بعد بچیاں واسطے اساں پلیٹاں چیک کرو، بچیاں والیاں پلیٹاں، اے وی ماشاءاللہ بہت ہی پیاریاں، او جیہڑیاں ہیں جی، او وی 90 وچ ہیں۔ اے ٹام اینڈ جیری والی پلیٹ، اے ماشاءاللہ 90 روپے چ ہیں۔ ماشاءاللہ جیہڑا ہے جی، او ساری ورائٹی اتھا جیہڑی ہے جی، پیاری ہے اور اس بعد سستی وی۔ اے تساں چیک کرو جی، چھوٹیاں بڑیاں ٹرے اتھے موجود ہیں۔ اج کل تساں پتہ ہے، گھر نارملی ایک بندہ اگر اچھنا ہے تے اساں اے ٹرے کھڑی سکنے آں، کیونکہ اسی یہ گلاس ٹھیکنے، ایک دو ٹھیکنے۔ اس واسطے اساں کی بڑی ٹرے نہیں چانی پینی ہے، اس واسطے اے ٹرے چلی جانی ہے۔ اے چیک کرو تساں بچیاں آلیاں ٹوپیاں، اج کل گرمی ہے، گرمی چ اساں آپوں وی چاہنے آں کہ بچیاں کی گرمی نہ لگے، تے اس واسطے ٹوپی ہونی چاہیے، تے بچے آپوں وی پسند کرنے کہ او ٹوپی لان۔ اساں کی ٹوپیاں جیہڑیاں ملی سکنیاں، او وی 90 روپے چ ملی سکنیاں۔ تے اس تو اگر اگے اچھو ہے، لیڈیز نی ورائٹی واسطے وی خاص خیال اتھے رکھیا گیا ہے۔ جیولری اتھے موجود ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو، اے ساری جیولری جیہڑی ہے نا جی، او تساں کی ملسی جیہڑی اتھوں، او صرف 90 روپے چ ملسی ہے۔ اس تو اگر تساں اگے اچھو، اے سامان ہے جی بھانڈے دھونے آلا سامان، اے تساں کی ملسی نا جی، او 90 روپے چ ملسی ہے۔ اے میس ہے، اس بعد ہے جی پرفیکٹ، اس بعد اگے آئی جاؤ ماسٹر نیل۔ نارمل روٹین تساں کی اگر بازارے چ ایک ہی نویں چیزاں تساں کی تقریباً 300 سے اوپر ملسن، گھٹ نہیں ملن گی۔ اور اے جیہڑی تساں کی اتھوں ملسی نا، او صرف 90 روپے چ ملسی ہے، زیادہ نہیں ملن گی۔ تو میں یہ آکھساں کہ تساں بازاروں وی ورائٹی چیک کرو، اتھوں وی چیک کرو، اتھوں گھنو ہے تو تساں کی پتہ لگی جاسی کہ کیہڑی چیز اتھا صحیح لبنی ہے تے کیہڑی چیز اتھوں صحیح لبنی ہے۔ اتھا تساں کی ہور چیزاں ملیاں ہوسن، اے کپ نیچے رکھنے واسطے چیز تساں کی ملنی ہوسی۔ اے تساں اتھوں گھنی سکنے، اکثر تساں تکیا ہوسی ہے، گھر اچ اساں کپ رکھنے آں، چاہ جیہڑی ہونی نا، تساں باہر جیہڑا جی او ٹیبلا پر پئی جانا، تو بعد او لینا ہونی ہے۔ باقی اتھا تساں تکنے ہوسو جی، اے پالش، برش، ہور اے چیزاں تساں کی نظر اچھنیاں ہوسن۔ اے ساریاں جیہڑیاں چیزاں ہیں جی، اے تساں کی ملی سکنیاں اتھوں 90 روپے چ۔ چھوٹیاں چھوٹیاں چیزاں ہیاں۔ بازارے چ ایہہ چیزاں تساں کی ملیاں ہوسن 150، پر اتھوں تساں کی اے چیزاں ملی سکنیاں جی صرف 90 روپے وچ۔ ادھر وی پھری تے تساں اگر اس لین وچ اچھو، اس لین وچ جتنیاں چیزاں لگیاں نا، ساریاں تساں کی ملی سکنیاں جی 90 روپے وچ۔ کچھ چیزاں چھوٹیاں وی آئیاں، ذرا او وی 90 یا 80 نیاں ہوسن، اس تو گھٹ ہی ہوسن، اس تو زیادہ نہیں ہونیاں۔ ماشاءاللہ، ہور اتھے تساں کی کافی چیزاں جیہڑیاں ہیں جو سستیاں ملی سکنیاں۔ اے تساں چیک کرو جی، فرپان جے تساں گھر استعمال کری سکنے ہو۔ اے جیہڑی ورائٹی ہے جی، اے چپساں واسطے تساں استعمال کری سکنے ہو۔ چپس اگر تساں کی کڈنے پئی جانا، او تساں اس نال کڈی سکنے ہو، تاکہ تیل جیہڑا ہے جو سارا نچلی جائے تے باقی چپس باہر رہ جان۔ تے اے جیہڑی چیز ہے نا جی، اے مکس کرنے واسطے چیز ہے۔ کسے چیزا وچ تساں کوئی چیز مکس کرنے ہو تے اس واسطے اے سو چیز تساں اتھوں گھنی سکنے ہو۔ تے اس تو اگے اچھنے جاؤ، ماشاءاللہ تساں کی کافی اتھے ورائٹیاں لبھنیاں ہوسن۔ اے دا استری واسطے جالی ہے، اگر تساں استری رکھنی ہوئے، اس نے اپر استری رکھو تے نیچے جیہڑی چیز ہوسی نا، او چیز خراب نہیں ہون گی ہے، چاہے او ٹیبل ہے، چاہے ہور کوئی چیز ہے۔ اتھوں تساں جیہڑیاں چیزاں ملی سکنیاں، او صفائی آلیاں چیزاں ملی سکنیاں، چھریاں ہوئی گیاں، او ملی سکنیاں جی۔ اس بعد اے کوئی چیز ہے، اے تساں کی اتھوں ملی سکنی ہے۔ اس بعد اے دا ربڑاں ہوئیاں، اے کن صاف کرنے واسطے، تے اے دند صاف کرنے واسطے۔ اس بعد پونا، ہور کافی چیزاں جیہڑیاں ہیں جی اتھے موجود دیاں، جیہڑیاں تساں اتھوں گھنی سکنے ہو۔ او تساں کی جیہڑیاں ملسن نا جی، او صرف 90 روپے چ ملسن۔ اس بعد اے ورائٹی تساں چیک کرو جی، عینکاں آلی ورائٹی۔ اج کل ساون نا مہینہ ہے، تے مونیاں، مچھر، پکھیاں جیہڑیاں ہیں جی، او کافی زیادہ ہوئی گیاں۔ زیادہ اساں موٹر سائیکل پر سفر کرنا، تو اس واسطے اے جیہڑی چیز ہے جی، او بیسٹ ہے۔ اے دیکھ ماشاءاللہ تساں چیک کرو، اے تساں کی جیہڑے ملسن اتھوں صرف 90 روپے چ ملسن، زیادہ روپے نے نہیں تساں کی ملن گے۔ تساں بازاروں بھی چیک کرو، اتھوں بھی چیک کرو، انشاءاللہ تساں کی ورائٹی ہے جی او پسند آسی ہے۔ اس تو بعد اساں چیک کرنے اس جی جھاڑو، جھاڑو جیہڑے ہیں جی، اے سٹینڈ آلے جھاڑو ہے۔ اے جیہڑے تساں کی اتھوں ملسن جی، او وی صرف 90 روپے چ ملسن۔ ہر ایک چیز تساں کی جیہڑی ملسی ہے جی، او 90 چ ملسی ہے۔ اے تساں چیک کرو جی بنیراں، اے جی تساں کی ملسن 90 روپے چ ملسن، اور گرم وی کونی ہے۔ گرمیاں آلیاں بنیراں اور تپنے آلیاں بنیراں کونی ہیں کہ چمڑسن تساں کی دھپے وچ یا گرمی وچ۔ اے جی تساں کی ملسن، اے وی 90 روپے چ ملسن۔ نارمل تساں کی اے جیہڑی ملنی نا جی، او 200 روپے نی ملنی ہے یا 250 نی۔ اتھا اوور آل میں سارا ہی پھریا، اتھا بچیاں نی ورائٹی نا خاص خیال رکھیا گیا۔ ادھر تساں کی اتھا ہور ورائٹی نظر اچھنی ہے جی بچیاں آلی۔ اے جیہڑی ورائٹی ہے نا جی، ساری 90 روپے آلی ورائٹی ہے۔ تساں اتھا اچھو ہے، وزٹ کرو ہے، تے انشاءاللہ تساں کی اتھاں نیاں ورائٹیاں اور چیزاں جیہڑیاں ہیں جی، او پسند آسن۔ ویپر جیہڑے ہیں جی، او وی 90 روپے چ۔ نارملی اگر تساں بازاروں کنے یا ویپر تساں کی ملسی نا جی، او 300 روپے چ ملسی۔ اس بعد اساں چیک کرنے اس جی گلاس، تے گلاس نی تساں ورائٹی چیک کرو، ماشاءاللہ۔ گلاس نی جیہڑی ورائٹی ہے نا جی، او تے بہت ہی پیاری ہے اور ایک سو ایک خوبصورت اتھے گلاس موجود ہے۔ اور اے سارے جیہڑے گلاس ہیں جی، او صرف 90 روپے چ۔ اے نہیں ہے کہ پورا سیٹ ہی تساں کی 90 روپے نا ملسی ہے، صرف ایک گلاس جیہڑا جی، او صرف 90 روپے نا۔ اے اگر گلاس تساں گھننا ہے تے اے تساں کی 90 روپے نا ملسی ہے۔ نارملی اگر اساں گلاس یا کوئی چیز گھننے آں، اس واسطے اساں سیٹ گھننے آں، اور سیٹ جیہڑا اساں پئی جانا تقریباً 800 روپے نا۔ اگر اساں کلا گلاس گھننا، اگر اساں کوئی گلاس ترٹی جانا، تے اگر او گلاس اساں میچ کرنا اتھوں، تے پھر تساں نارملی گلاس ایک گھنی سکنے ہو۔ او جیہڑا اساں کی پیسی نا جی، او صرف 90 روپے چ ملسی ہے۔ تے اس اگر اساں اگے اچھو ہے، تے تساں چیک کرو، تساں کی اتھے ملسن جی مگ۔ تساں تکیا ہوسی ہے، سارے بندے نہ پانی پینے تے نہ ہی جوس پینے۔ کچھ لوگ جیہڑے ہیں جی، او چاہ پینا پسند کرنے، انہاں واسطے جیہڑی اتھے ورائٹی موجود ہے جی، او مگیاں آلی ورائٹی اتھے موجود ہے۔ تساں تکنے ہوسو، تساں کی اتھے نظر اچھنے ہوسن جی مختلف کلر نے اتھے مگ۔ اور اے مگ جیہڑے ہیں جی، او صرف 90 روپے نے۔ تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی پیارے مگ اتھے موجود ہے۔ اے مگ ہے جی، اے وی 90 روپے نے۔ ماشاءاللہ بہت ہی پیارا مگ ہے، اور اس نی کوالٹی جیہڑی ہے جی، او وی ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ نارملی اگر تساں بازاراں چ ایہہ مگ گھنو ہے تاں تساں کی 150 سوں یا 200 نا ملسی ہے، اور اتھے اگر تساں اچھنے تاں ایہہ مگ تساں کی ملسی ہے جی صرف 90 روپے نا۔ اتھے نہ صرف پلاسٹک اور سٹیل آلی ورائٹی موجود ہے، اتھے بچیاں نے کپڑیاں نی ورائٹی موجود ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بچیاں نے کپڑے ایک سو ایک خوبصورت اتھے سوٹ موجود ہے۔ تے ماشاءاللہ تساں نیچے چیک کرو، اے ورائٹی جیہڑی ہے جی، او ساری تساں کی ملسی ہے جی، او 90 روپے چ ملسی ہے۔ نارملی ایہہ کپڑے تساں اگر بازاروں گھننے آ تاں تساں کی بڑے مہنگے ملنے، پر اتھوں جیہڑے تساں ملسن جی، او مناسب ریٹ چ ملسن۔ اتھے نہ صرف بچیاں نی ورائٹی نا خاص خیال رکھیا گیا، اتھے لیڈیز نی ورائٹی نا وی خاص خیال رکھیا گیا۔ اے سارا جیہڑا تساں کی سامان نظر آئی رہیا ہے، اے میک اپ آلا سامان ہے۔ تساں چیک کرو جی، مختلف قسماں نے اتھے تساں کی سامان ملی سکنا ہے، لپسٹک وی ہے، پالش وی ہے، باقی ہور جیہڑیاں چیزاں ہیں جی، او سب چیزاں تساں کی اتھوں ملی سکنیاں۔ اس تو بعد اتھے تیل اور شیمپو وغیرہ وی موجود ہے، جیہڑے تساں کی اتھوں صرف 90 روپے چ ملی سکنے ہیں۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، ایک ایک چیز تساں کی اتھوں جیہڑی ملسی ہے، او صرف 90 روپے چ ملسی ہے۔ اے تساں چیک کرو شیمپو، اے جیہڑے ہیں جی، او 90 روپے چ۔ اس تو بعد کریم ہے، فیس ماسک ہے، بعد پاؤڈر ہے، اور میک اپ کرنے واسطے جیہڑیاں چیزاں نال چاہینیاں ہونیاں، او وی چیزاں اتھے موجود ہیں۔ ظاہر ہے انہاں چیزاں نا اساں کی ناں تاں کوئی پتہ ہے، اور جد تکسی اسی پتہ لگی جاسی کہ کیہڑی چیز اتھوں اساں کی ملی سکنی ہے، کیہڑی چیز اتھوں نہیں ملی سکنی۔ آلموسٹ ساریاں چیزاں اتھے موجود ہیں میک اپ آلیاں۔ ماڑی نظری تے کوئی چیز اتھوں کھنجی کونی ہے جیہڑی اتھے نہ موجود ہوئے۔ او جیہڑیاں چیزاں موجود سن جی، او فیس واسطے موجود سن کہ فیس تساں اپنا سوہنا بنائی سکنے ہو۔ اگر فیس خوبصورت ہے، بال تساں نے پیارے نہیں ہے، تاں پھر تساں پیارے نہ لگن گے۔ او پیارے لگنے واسطے وی اتھے دیکھو چیزاں موجود ہیں، ربن وغیرہ موجود ہے، کلپ موجود ہے، ماشاءاللہ ہر رنگے چ تساں کی اتھے اے چیز ملی سکنی ہے۔ چوڑیاں موجود ہیں، اے تساں کی 90 روپے چ ملی سکنی ہے۔ ربن وی موجود ہے، تساں چیک کرو جی، 10 تو 12 ربن ہوسن، اے جیہڑے ہیں جی، اے تساں کی اتھوں ملی سکنے، اور جیہڑے ملسن جی، او تساں کی صرف 90 روپے چ ملسن۔ شاپنگ بیگ، کسا برتھ ڈے وغیرہ ہونا ہے، کوئی چیز ہونی ہے، تے اے چیز جیہڑی تساں کی ملسی نا، او وی 90 روپے چ ملسی ہے۔ اے باکسنگ آلیاں چیزاں یا بچے آلیاں، انہیں اگر تساں باکسنگ وغیرہ سکھانا ہے، اے چیز تساں کی جیہڑی اتھوں ملسی ہے، او 90 وچ ملسی ہے۔ اے ماشاءاللہ نیچے تساں چیک کرو جی، بہت ہی پیاریاں پیاریاں ورائٹیاں ماشاءاللہ بچیاں آلیاں۔ اے ہر ایک چیز جیہڑی ہے جی، او 90 روپے وچ ہے۔ اے تساں کی کیپ نظر اچھنی ہوسی، برتھ ڈے کیپ۔ اے جی تساں کی ملسی، اے وی 90 روپے چ ملسی ہے۔ اتھے میں چیک کیتا کہ بچیاں نی ورائٹی نا جیہڑا ہے جی، او خاص خیال رکھیا گیا۔ اے بچیاں نی جیہڑیاں چیزاں جیہڑیاں ہیں جی، او ساریاں 90 روپے چ تساں کی اتھوں ملی سکنیاں۔ ماشاءاللہ تساں چیک کرو کہ بچے کھیلسن وی، سستا وی ہوسی اور بچے خوش وی ہوسن۔ اے سارے گھر آلے نے اے چیزاں آندیاں ہوئیاں۔ فنکشن جیڑی ملسن جی، او 90 روپے چ ملسن، مہنگیاں وی نہیں ملن گیاں۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، اے چیزاں آئیاں جی صرف 90 روپے چ ہیاں۔ ماشاءاللہ اے پکھا ہے جی، اے وی 90 روپے چ ہے۔ اے دا مختلف قسماں نے جانور اندر تے اے وی 90 چ ہے۔ اس تو بعد اے چیزاں تساں چیک کرو، گڈیاں، اینکاں، ٹرک۔ اس بعد اے چیزاں ہیاں مختلف، ڈاکٹر والا سامان ہے، اے وی 90 روپے چ۔ غبارے، اے چیز ہے، اے وی 90 چ۔ ٹارچاں ہوئیاں، چھنکلے، اور اس طرح نی باقی اگر تساں چیزاں چیک کرو، جدھر جدھر تساں پھرسو، ساری جیڑی ورائٹی ہے جی، اے بچیاں والی ہے اور صرف 90 روپے چ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ جی، اللہ پاک کا کرم ہے۔ کیا نام ہے آپ کا؟ عابد علی۔ کہاں سے؟ بورے والا۔ بورے والا سے؟ جی، ضلع وہاڑی۔ پہلے ادھر آپ رہتے رہے ہیں یا ڈائریکٹ ادھر آئے ہیں؟ نہیں، پہلے ہماری شاپ تھی میرپور۔ ٹھیک ہے۔ ادھر ابھی بھی ہے ٹالر شاپ۔ اور سب 15 سال سے ہم یہ سیل والا کام ہی کرتے ہیں۔ گاہک کو ریلیف سے ریلیف کے لیے مختلف سیلیں، 20 والی سیل لگائی، ڈالر شاپ لگائی ہم نے، 150 والی لگائی، ہم اسی بنا پر لگائی 80 والی، 90 والی۔ جی۔ اب ہر چیز آپ کو 90 روپے ملے گی ادھر، جو آپ کو بازار میں 200، 250 میں ہے نا، ادھر آپ کو 90 روپے میں ملے گی۔ تو عوام کا کیا رسپانس ہے؟ الحمدللہ، بہت اچھا رسپانس ہے، اور جو ابھی نہیں آئے وہ بھی دیکھیں، وزٹ کریں، انشاءاللہ بہت مزہ آئے گا۔ تو باقی آپ کی شاپ کون کون سے ایریا میں ہے؟ الحمدللہ، چڑھوئی میں ہے، کھوئی رٹہ میں ہے، میرپور ہے، اسلام گڑھ ہے، اور ایک لاہور ہے، گوال منڈی۔ تو ڈڈیال میں اچھا رسپانس مل رہا ہے یا؟ الحمدللہ، ڈڈیال میں ہم سر 4 سال سے بیٹھے ہیں ادھر۔ تو پہلے یہاں ہوتی تھی 1 ڈالر شاپ؟ 1 ڈالر، وہ بھی ہماری تھی، وہ ہم نے کلوز کی ہے، تو اس لیے ہم نے اس کو شروع کی ہے۔ اس پہ کوئی رسپانس اچھا نہیں ملا کیا؟ بہت اچھا رسپانس تھا، پر ہم نے نا اسے سارا مکس ورائٹی کا کر دیا تھا۔ ٹھیک ہے۔ ہم نے کہا شاید اس کو اچھی آئٹم لے کے آئیں، اور اس کا رسپانس اچھا نہیں ملا۔ اب اس کو کلوز کریں گے، دوبارہ ڈالر پھر شروع کریں گے۔ اچھا۔ ہاں، ریال اور ڈالر دونوں چلیں گے۔ دونوں چلیں گے؟ ہاں جی۔ ایک ہی جگہ پہ؟ ایک ہی جگہ پہ۔ ٹھیک ہے، باقی یہاں کون سے آئٹم مل رہے ہیں؟ آپ کو ادھر ہر چیز، جیولری، کاسمیٹک، کھلونا، ڈیکوریشن، لیڈیز کے ٹوٹل ورائٹی، کچن کی ورائٹی، کراکری وغیرہ، اسٹیل کے برتن، میلامائن کے، ہر قسم کی ورائٹی آپ کو ملے گی۔ یہاں جو آپ چیزیں دے رہے ہیں، آپ کہہ رہے ہیں کہ 80 اور 90 سے شروع ہو رہی ہیں۔ 90 روپے سے۔ ریال والی۔ جی۔ تو ان کی کوالٹی کیا ہے؟ کوالٹی بہترین ہے، وہی جو آپ کو بازار میں 200، 250 ملے گی، ادھر آپ کو 90 میں ملے گی۔ ہم نے اس طرح کرنا ہوتا ہے، روپیہ 2 روپے جو بچ رہا ہے نا، ہم نے سیل بڑھانی ہوتی ہے۔ جی۔ اگر ایک دکاندار 10,000 روپے سیل کرتا ہے نا، اس میں 50 روپے منافع رکھا ہے، ہم نے لاکھ روپے سیل کرنی، ہم نے روپیہ 2 روپے کما کے اسی کے برابر ہی آ جانا ہے۔ ٹھیک ہو گیا۔ سیل بڑھائیں گے، ہم سیل کو ترجیح دیتے ہیں، بھئی سیل زیادہ ہو، منافع خود بخود بن جاتا ہے۔ مین کہ آپ یہ چاہ رہے ہیں کہ لوگ ادھر آئیں؟ لوگ ادھر آئیں، ہم صرف عوام کو ریلیف ہی دیتے ہیں۔ تو آپ دیکھنے والوں کو کیا کہیں گے؟ ہم کہیں گے ایک بار آئیں، وزٹ کریں، آپ کو انشاءاللہ وہ چیزیں ملیں گی جو آپ کو بازار میں بہت مہنگی مل رہی ہیں۔ اس وقت ڈڈیال میں بہت مہنگائی ہے، بہت زیادہ۔ ہم نے اسی کو مد نظر رکھتے ہوئے بالکل نارمل رینج میں نا، اچھی کوالٹی، ریٹ نارمل۔ کہ آپ بازار میں بھی چیزوں کے ریٹ چیک کریں، ادھر بھی آئیں، آپ چیک کریں، پھر آپ جہاں سے لینا چاہیں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ کے حکم سے آپ ادھر ہی آئیں گے، دوبارہ بار بار آئیں گے۔ جی، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہن اساں جس حصے چ آئے آں، اس حصے چ تساں کی ساریاں چیزاں جیہڑیاں ملی سکنیاں جی، او برانڈڈ ملی سکنیاں۔ اے پار تساں کی نظر اچھنے ہوسن جی، ٹب، ٹوکریاں، ٹیبل، ڈیسک اور باسکٹاں نظر آئی رہیاں ہوسن۔ تے انہاں نی جیہڑیاں پرائس ہے نا، او ڈفرنٹ ہے، مختلف ہے۔ او پار تساں کی بالٹی جیہڑی نظر آئی رہی ہوسی جی، او 2050 نی ہے۔ اے نیچے جیہڑی باسکٹ تساں کی نظر آئی رہی ہے، اے 2250 نی ہے۔ او پار تساں کی بالٹی جیہڑی نظر آئی رہی ہے، او 1750 ہے۔ اے ڈیسک تساں کی نظر آئی رہی ہوسن جی، انہاں پر جیہڑی پرائس لگی نا جی، او 2450 ہے۔ انہاں نی جیہڑی پرائس ہے نا جی، او 1 ریال والی نہیں ہے۔ انہاں نی جیہڑی پرائس ہے نا جی، او مختلف ہے۔ اے تساں کی نظر اچھنا ہوسی جی، لکڑی والا ڈونگا، ماشاءاللہ اس نی سجاوٹ تساں تکو بہت ہی پیاری ہے۔ تے اندروں تساں تکو ہے، اے ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ تے ادھر ہی اساں اگر اگے جاواں، ماشاءاللہ بہت ہی خوبصورت خوبصورت آئٹم تساں کی اتھے نظر آئی رہیاں ہوسن، باسکٹاں نظر آئی رہیاں ہوسن۔ اے جیہڑیاں تساں کی ملی سکنیاں جی، او تقریباً 1400 شروع ہونیاں، تے اگے 2000، 2500 تک جانیاں ہیاں۔ اتھی تھوڑے جے اگے نکلو، اتھوں تساں کی ملی سکنیاں جی ڈشاں ہانڈی آلیاں۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی ڈشاں، ڈشاں جیہڑیاں ہیں جی، او تے بہت ہی پیاریاں ہیں اور رنگدار ہیں، ماشاءاللہ کلرفل ہیں جی۔ انہاں نی جیہڑی پرائس ہیں جی، او مختلف ہیں۔ اے دس لگی ہے، اس نی جیہڑی پرائس ہے جی 3659 تے 2050۔ اسے طرح ہور جیہڑیاں ہیاں، انہاں نی پرائس جیہڑی ہے جی، او اسے طرح اے دس جیہڑی ڈش ہے، اس نی پرائس جیہڑی لگی ہوئی نا جی، اتھے 3250 ہیاں۔ اس تو اگے آئی جاؤ، اتھے تساں چیک کرو، اس نی پرائس جیہڑی ہے جی 3990۔ مین کہ ہر ڈشاں نی پرائس ہے جی، او الگ ہے۔ اس تو نیچے وی ڈشاں پیاں وا۔ اے جیہڑیاں ڈشاں ہیں جی، اے سلور وچ ہیں، تے انہاں نی ماشاءاللہ تساں پرائس چیک کرو، ہر ڈشاں نی پرائس ہے جی، او الگ الگ ہے، جیہڑی اتھے اپر لکھی ہوئی ہے۔ تساں اتھے اس وقت نال چیک وی کری کنسو کہ انہاں نی پرائس کیا ہے، تساں پچھنے نی ضرورت ہی نہیں پین گی۔ ہر سائز اتھے اے ڈش موجود ہے۔ اگر تساں چھوٹی چاہینی، چھوٹی وی ملی جاسی ہے، تے بڑی چاہینی تے بڑی وی ملی سکنی ہے۔ اس تو اگے اگر اچھو تساں، تے اتھے تساں کی سامان ملسی نا جی، اے سارا گلاس والا ملسی ہے۔ مین کہ تساں کی اتھوں ملی سکنے جی جگ اور گلاس شیشے والے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت خوبصورت ڈیزائننگ آلے اتھے سیٹ موجود ہے۔ اے تساں چیک کرو اے سیٹ، ماشاءاللہ بہت ہی پیارا سیٹ ہے۔ اس نے نال ہی اگے تساں چیک کرو، ایک سو ایک خوبصورت اتھے سیٹ موجود ہے، جا تساں کی چاہینا تساں اتھوں گھنی سکنے ہو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سیٹ ہے۔ اس سٹینڈ پر تساں کی سارے سیٹ جیہڑے ملسن نا جی، او ٹی سیٹ ہے۔ ماشاءاللہ بہت ہی پیارے اور خوبصورت سیٹ ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت سیٹ ہے۔ یہ کپ نال، یہ نال کیٹلی، تے پرائس جیہڑی لگی جی، او 13,500۔ تے نیچے اس نے کوئی نمبر لکھے ہوئے یا کیا لکھا ہے، کوئی ڈفرنٹ ریٹ لکھے۔ اس پر تساں تکو ماشاءاللہ پرائساں وغیرہ لکھیاں ہوئیاں۔ اس نے اگر نیچے اگر تساں تکو، اتھوں تساں کی مختلف قسم نے گلاس ملی سکنے جی، اور ہر گلاس نی جیہڑی ڈیزائننگ ہے نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری اور ایک دوسرے سوں مختلف ہے۔ اگر اتھوں ہی نکلی تے اگے اچھو، اس حصے وچ تساں کی سارا کھانے پینے والا سامان ملی سکنا ہے، یعنی کہ ٹرے، ڈونگے اور پلیٹاں ملی سکنیاں۔ اے جیہڑے سیٹ ہے نا جی، اے امپورٹڈ سیٹ ہے، انہاں نے جیہڑے ظاہر ہے ریٹ ہوسن، او وی امپورٹڈ ہی ہوسن۔ تے اے تساں تکو جی سجاوٹ آلا سامان، اتھوں تساں کی سجاوٹ آلا سامان وی ملی سکنا۔ ماشاءاللہ، اے تساں تکو جی تصویراں نا فریم، اگر تساں اے گھننا تے اے تساں کی اتھوں ملی سکنا۔ تے اے تساں تکو گھڑی گھوڑے آلی۔ باقی اتھے کافی آئٹم ہے جیہڑے ماشاءاللہ بہت ہی پیارے۔ اے جیہڑا سامان ہے جی، اے لکڑی آلا سامان ہے سارا۔ اتھے اگر تساں اگے اچھو ہے تے اے تساں چیک کرو جی، ماشاءاللہ منگیاں نی ورائٹی، ہر کلر وچ تساں کی اتھے منگا ملسی ہے۔ ماشاءاللہ، وائٹ کلر وچ منگے، کریم وچ، بلو وچ، براؤن وچ، بلیک وچ، ریڈ وچ، ماشاءاللہ ہر سائز نا اتھے منگا موجود ہے جی۔ چھوٹیاں نی پسند نا وی منگا اتھا موجود ہے، تے بڑیاں نی پسند نا وی اتھا منگا موجود ہے۔ تے نال ہی تساں چیک کرو، تساں کی اتھوں ملی سکنیاں جی گھڑیاں آلی ورائٹی وی، جیہڑی جی تساں کی گھڑی چاہینی نا، او تساں کی اتھوں ملسی ہے۔ انہاں نی پرائس جیہڑی ہے جی، او وی اتھا اپر لکھی ہوئی ہے۔ تساں کی اتھوں ملی سکنیاں جی جوسر مشیناں وی۔ اگر تساں کسے چیز نے مسالے بنانے اور جوس وغیرہ بنانا ہے، تو تساں کی اتھوں مشین وغیرہ ملی جاسی ہے۔ اے جیہڑی ورائٹی نا جی، اے ساری پلاسٹک آلی ورائٹی ہے۔ جگ وی آئے، گلاس وی آئے، ڈونگے وی آئے۔ اگے جے تساں چیک کیتے سن، او سارے شیشے آلے سن، پر اتھوں جیہڑی ورائٹی تساں کی ملسی نا جی، او پلاسٹک آلی ملسی ہے۔ اج کل اس طرح نے جگ چڑھے جیہڑے کولر نما چ ہونے۔ اے چیک کرو، ماشاءاللہ مختلف سیٹ اتھے موجود ہے اور ہر سائز ہی موجود ہے۔ تساں اگر ایک سیٹ گھننے ہو تاں تساں کی نال ترے چار ہور لبھی جاسن، مطلب چھوٹے سوں گھنی نا بڑے تک سائز تک اے ڈونگے موجود ہے۔ اے پار تساں چیک کرو، سبھاں سوں بڑا، پھر اس تو تھوڑا چھوٹا، پھر اس تو چھوٹا، پھر اس تو چھوٹا، پھر سبھاں سوں چھوٹا۔ مین کہ ہر طرح نے اتھے سیٹ موجود ہے اور ہر سائز وچ۔ اگر تساں زیادہ مقداری کوئی چیز موجود ہے، اس واسطے وی ادھا برنیاں موجود ہیاں۔ اے جیہڑیاں برنیاں ہن جی، اے بڑیاں ہیاں۔ ذرا کوئی بندہ چیز آننا، کئی دفعہ 5 کلو گھنی اچھنا، کئی دفعہ 3 کلو گھنی اچھنا، تاں پھر او چیز انہاں نے اندر بائی سکنا ہے۔ اے پار تساں کی نظر اچھنے جی کوکر، کوکر وی اتھا موجود ہے۔ انہاں نے جیہڑے ریٹ ہیں جی، او ڈفرنٹ ہے، ہر ایک نا ایک ہے نہیں ہے۔ اے تساں کوکر تکنے ہوسو، اس نا ریٹ جیہڑا ہے جی، او 4600 ہے۔ اس تو بعد اے تساں چیک کرنے ہوسو، اس پر دو انہاں ریٹ لکھے، 5500 لکھیا، 5300 لکھیا۔ اس تو بعد اے ڈشاں تساں تکو جی، سٹیل وچ ڈشاں تساں کی اتھوں ملی سکنیاں۔ ظاہر ہے ہر بندے نی جی چوائس ہے جی، او اپنی ہے۔ کچھ شیشے آلیاں ڈشاں گھننے، کچھ لوگ جیہڑے ہیں جی، او سٹیل آلے گھننے۔ نارمل روٹی تساں سٹیل آلیاں ڈشاں چلائی سکنے ہو۔ اگر کوئی مہمان وغیرہ آئی جان، اس واسطے تساں شیشے آلیاں ڈشاں وی چلائی سکنے ہو۔ اے باقی تساں چیک کرو جی، ڈشاں، پلیٹاں، ڈونگے، ماشاءاللہ۔ اے جیہڑے ہیں جی، اے گینڈے وچ اور امپورٹڈ ہے، انہاں نی تساں کوالٹی چیک کرو، ماشاءاللہ بہت ہی پیاری کوالٹی ہے، ماشاءاللہ۔ ڈیزائن جیہڑا ہے انہاں نا اک ہے، پر کلر جیہڑے ہیں جی، او ڈفرنٹ ہے۔ اس تو اگے تساں اچھو، اے پلیٹاں تساں چیک کرو، چھوٹیاں بڑیاں تساں کی ہر طرح نی اتھوں پلیٹاں ملسن ہے۔ اور جس کلر تساں کی چاہیے نا، اسے وچ ملسن۔ اے ماشاءاللہ چیک کرو، پتہ چلنا ہے کہ ماربل نی بنتی ہوئی ہے، پتھر نی بنتی ہوئی ہے۔ تو اج نیاں ورائٹیاں تساں چیک کیتیاں ہوسن کہ تساں کی اتھوں کیہڑی کیہڑیاں چیزاں ملی سکنیاں صرف 90 روپے وچ۔ آلموسٹ یہ ساریاں چیزاں اتھے موجود سن جیہڑیاں تساں کی اتھوں ملی سکنیاں جی صرف 90 روپے۔ جو تساں اتھے اچھو ہے، چیک کرو۔ ورائٹی جیہڑی ہے سی نا جی، او ماشاءاللہ بہت ہی پیاری سی ہے، اچھا سامان سی ہے۔ تساں اتھے وزٹ کرو، نارملی تساں کی بازاروں جیہڑیاں چیزاں ملی سکنیاں، اے او 200 سوں 300 تک ملی سکنیاں۔ اے تساں کی اوہے چیز جیہڑی ملسی نا جی، او 90 روپے چ ملسی ہے۔ اج کل تساں کی پتہ ہی ہے، مہنگائی نا دور ہے، اے چیزاں افورڈ نہیں ہونیاں۔ ظاہر ہے تساں اتھے اچھو ہے، تساں جیہڑی چیز پسند اچھنی ہے، نارمل بازارے چ تساں چیک کرو کہ او چیز کتنے ملنی ہے، اتھا وی او چیز تساں چیک کرو تے پھر گھنو۔ اگر چیز تساں پسند اچھنی گھنو، اگر نہیں اچھنی ہے جی، تساں اتھا نظر ماری جاسو تے تساں کی ریٹ نا پتہ لگ جاسی کہ اتھوں او چیز کتنے نی ملنی، تے باقی بازارے چ اس چیز تساں کی کتنے نی ملنی ہے۔ تے باقی اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے انجوائے۔ اج نی ویڈیو دے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت چ نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔